يا رجائي يا رجائي يا رجائي رباه عفوك إني للنور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا رباه عفوك إني للنور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا وأشتكي طي صدري دربا سحيق العطايا به بدأت ولكن لم أدر ما منتهايا لم أدر يأسي فيه ولا عرفت هدايا ولا عرفت ظلامي ولا عرفت ضحايا ولا لغيرك دوايا رب يوم الندايا يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي إليك أنت صباحي مصفد بمسايا فاسكب ضياءك إني ظمآن ضل صدايا إليك أنت صباحي مصفد بمسايا فاسكب ضياءك إني ظمآن ضل صدايا لم أدر من أي نبع أسقي جنين الركايا والشط لا ما فيه يطفي اللظى في حشايا رحماك يا رب إني وزورقي والخطايا في لجة ليس فيها من الضياء بقايا جفت وغاضت ولكن ما زلت أزجي رجايا يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي الحمدلله و صلات و سلام علی رسول الله. دوستان عزیز، امید که خوب و خوش سرحال باشین، لباس عافیت بر تن داشته و از گزند روزگار در حفظ الله متعال باشین. عزیزان گرانقدر، قسمی که شما امروز در جریان هستین لله الحمد
کلینیک باران رحمت به همکاری شما عزیزان قدم نخست خود را برداشته. ما فعلا همراه دکتر صاحب عزیز قرار داریم. از پیششان وسایل را که آوردیم در موردش مشوره میخوایم و میخوایم از پیششان پرسان کنیم که رضایتشان چطور است و چقدر میتونند توسط اسباب و وسایل درد هموطنان مستمند ما را دوا کنند. دکتر صاحب عزیز اول سلام، خدا کنه که خوب باشه، صحتتان خوب باشه. مننه دکتر صاحب. کولی شي ته خپل ځان معرفي کړئ او زما نوم ډاکټر فاروق شاه دی، حامد متخصص دی او په 2002 کال کې د طب نه فارغ شوی یم. اوس دا 15 میاشتې کېږي چې باران رحمت کلینیک کې کار. ماشاءالله. دکتر صاحب درباره وسایل اگر شما معلومات بدین. قبلا ما که آمدیم خب همه چیز صفر بود دیگه، حالا انشالله میشه که شما در این مورد صحبت کنین. کلام زر مشکل روز اول ما آمدم اینجا سامان کردیم، یک گله فشار بود که اون بسیار مشکل کار میکرد. ترمامیتر ما نداشته بودیم، میگه چیزا نداشته، یک گله فشار ما کار میکردیم که اون خراب بود. لله الحمد آل تمام دوستان ما د ټول دوستانو موږ ډیره مننه کوو چې سامانونه موږ ته راوړل او په دغه سامانونو باندې موږ دومره خوشحاله یو چې په خپلو جامو کې نه ځایېږو. او انشاءالله عزیز موږ به د خپل وطنوالو خدمت په ډېر ښه ډول باندې د دې سامانونو په واسطه باندې ښه تشخیص وکولی شو او هغو ته به انشاءالله خدمت وکولی شو. او دې نه وروسته به زموږ مریضانو تعداد به ځکه زیاتېږي چې موږ سره وسایل پیدا شو د تشخیص په خاطر باندې په اسانۍ سره موږ کولی شو چې انشاءالله د خپل وطنوالو خدمت په ښه ډول باندې وکړو. او هغه خلکو ته چې باران رحمت د کلینیک سره کلینیک کړی دی، ټول مریضان او زموږ پرسونل ټول ورته دعا کوي الله پاک دوی ته نور هم توفیق ورکړي تر څو پورې زموږ د کلینیک ته یو شفاخانې بڼه ورکړي او موږ د غریبو خلکو خدمت وکړو. انشاءالله. ستاسو نه ډېره مننه کوم. الله خوشحال را. دکتر صاحب شما اگر یک معلومات مختصر بتین که شما با این وسایل اسباب کدام مریضا را میتونین که دیجا بپذیرین؟ ما دیجا مریضای داخله عمومی و اطفال کلشان ما کار کردیم انشاءالله. قدم ما را به کمک شما عزیزان میبرداریم. لله الحمد امروز حداقل ما تانستیم که می چهره این منطقه را یا می چهره می اتاق را تبدیل به یک کلینیک بسازیم. دکتر صاحب درباره زو میشه معلومات بدین به خاطر چی هستم و وسایلی که اینجا ماندگی هستن؟ کدام مریضا که تکلیف قلبی داشته باشن و ما نمیتونیم که بغیر یک ECG یا گراف ECG برای دوا توصیه کنیم. پیش از اینکه ما به مریض قلبی یک دوا توصیه میکنیم، یک گرافش میگیریم، میبینیم که هارت بلاک داره، در پیور کامپلکسش کدام مشکل است، در پی اینتروالش چیز مشکل است، تاکیکاردیا داره، بریدیکاردیا داره. بعد از اون نظر به ECG ما به یک مریض دوا با می ترتیب ما خاطر مریضان سوی تغذیه که به نام مرسموس و کواشیکوریت میشه از خاطر از اون اندازه‌گیری زوار با ما آسانی پیدا می‌کنیم. با می ترتیب ما وزن طفل که عمرش چند است، وزنش چند است، چند کم است، وزنش باید چند شود، بعد آسانی با ذریعه ترازو ما تعیین کردیم. و کلی چیزا ما ماشاءالله آل ما مکمل شدم. آل اگر ما تشخیص مریض نکنم دیگه گناه ماست. جزاک الله دکتر صاحب، خداوند شما را موفق داشته باشه. دکتر صاحب الحمدلله ما خوش هستیم که یکی از دکترای مجرب و تجربه کار ما هستند. دیش خدا در دکتری سفید کردن. انشالله که هر کسی که اینجا آمده بدون از اینکه پیش از اینکه وسایل نداشتیم از دکتر صاحب خوش بودن و به امیدی که دکتر صاحب خدمات مفید را برای هموطنان مستمند ما ارائه کنه. شما را به الله متعال میسپاریم. بخش دیگه نسایی ولادی است انشالله او را ما آماده ساختیم. همراه دکتر صاحب نسایی ولادی هم همراه شما شریک میسازیم صحبتایشان. موفق کامگار و پیروز باشین. با امید کمک‌های هرچی بیشتر شما تا ما بتانیم قسمی که دکتر صاحب گفت این کلینیک خود را تبدیل به کمپلکس کلان کنیم تا هرچی بیشتر خدمات مفید و صحی و استاندارد برای هموطنان مستمن و به بضاعت خود ارائه کنیم. شما را به الله متعال میسپاریم. السلام علیکم و رحمت الله و برکاته. تشکر دکتر صاحب. سلامت. شکر.